کݨک کوں بھا لڳی پئی ہے، ݙیکھ گھنو تساں اے۔ دوستو، اے ݙیکھ گھنو کہ اے کماد ہے ملک قادر بخش دا، تے اوں بھا لاتی ہے تے اوں احتیاط نہیں کر سڳیا، تے نال تہاکوں ٹوٹا نظردا پئے جتھ کہ چھوکرے کھڑے، اتھیں ہی لڳ ڳئی ہے کݨک کوں بھا۔ ایہو شکر چا کہ کݨک کپی پئی، اگر کھڑی ہوندی تاں اے بھا کائنا رکے ہا، تے بھا پتہ نہیں کہ یکو اے زمین کوں اے اپݨی لپیٹ اچ گھن گھنے ہا۔ اے بندے کھڑے نے کجھ، اے دوست اپݨے انہاں کول ملدوں تے پچھدوں۔ السلام علیکم۔ کیا حال ہے یار؟ ٹھیک۔ یار، اے کیویں بھا لڳ ڳئی استاد؟ او سئیں جوان اتھوں کے بھا لئی کھڑا، بیچارے دا ایہو پئی چھل۔ اچھا۔ بس ولا اتھوں کے تھوڑی ہوا گھلی کھڑی ہے۔ اچھا۔ بس بھا ایویں سردی ہے۔ ہاں۔ جے تاݨی اوݙوں بھنے سے۔ ٹھیک، ٹھیک۔ بس ولا اتھوں آپ ہی ایویں۔ تاں دوستو، اے ݙیکھ گھنو، اتھاں آہدے بھا لئی کھڑے ہن، ہوا ہیں سائیڈ تے گھلی کھڑی، جیویں مطلب بھا لاتیس، بندہ کلہا تے او کنٹرول نہیں کر سڳیا۔ تاں ݙیکھ گھنو، تہاکوں نظر آندا پیا ہوسے، اے بھا اے کتنی جاہ کوں اپݨی لپیٹ اچ گھن گھدس۔ اے شکر ہے بچاؤ تھی ڳئے کہ اے احتیاط نال بندے پڄ ڳئن تے اے بچاؤ تھی ڳئے تے بچ ڳئے، نی تاں اے کم خراب تھی ونڄے ہا۔ کݨک کوں بھا لڳی پئی ہے، ݙیکھ گھنو تساں اے۔ تاں دوستو، تہاکوں میں ہوں جگہ دا مطلب وزٹ کروا ݙتے، اتھیں کہ بھا لڳ ڳئی ہے، ݙیکھ گھنو تہاکوں میݙے کیمرے دے پچھوں نظر آندا پیا ہوسے بندے کھڑے۔ اے بچاؤ تھی ڳئے، اللہ پاک دا شکر ہے، کیونکہ ہک غریب کسان دی 5، 6 مہینے دی ہک محنت ہوندی ہے، پاݨی لیندے، کھاد شاد سپرے لڑیندے، تے او ونڄ تے ولا اوندا 6 مہینے دا ہک کݨک بھوں داݨا جمع تھیندے، تے او ونڄ تے اپݨا ولا اڳے تے آپ کھمدے، ٻالیں کوں کھویندے، ٹھیک ہے۔ تاں احتیاط کرن، لہذا ایجھے کم کرݨ کنوں بندہ بھا لاوے تاں کجھ مطلب ہک ݙو بندے اپݨے نال کھڑا تے بھا لاوے، کیونکہ ایجھے نقصان اڄ توں بعد نہ تھیون۔ تاں لہذا میں امید کریندا کہ اڄ دا ساݙا ولاگ تہاکوں پسند آیا ہوسے۔ اگر پسند آوے تاں مہربانی کر تے ساݙے چینل کوں سبسکرائب کر لیو تے بیل آئیکن کوں دباؤ۔ انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔